کہ لازم قدرت ءَ صلاحیت انچو کہ مردیناں داتا، زالبولاں داتا، تو آہانی صلاحیت ءَ منارینگ، معاشرہ ءِ توکا ترقی ہمے وقت ءَ بوت کن کہ زالبولانی آبادی کچ و کساس ءَ 50 درصد ءَ زیادہ ایں، تو آئی ءِ ہوار بوگ سماج ءِ توکا، معاشرہ ءِ توکا یک مزنیں تبدیلی کاری۔ تو ما گوشیں کہ مئے اے جنک ہر شعبہ ءِ توکا بیاہاں۔ ہر فیلڈ ءِ توکا مشکلات کہ ضرور ہر مشکلات وتی جاگہ بستاں، باز مردم گوشیں اے جنکانی شعبہ ایں، اے بچکانی اے وڑ نہ ایں۔ مطلب جنین ءَ وترا ہر شعبہ ءِ توکا منارینتا۔ نوں مئے ذہن ءِ توکا لازم مشکلات بی کہ وکالت ءِ شعبہ ءَ چونیں مشکلات استاں، نوں ما الماس شاہوانی ءَ جست کنیں۔ الماس، لازم وکالت ءِ شعبہ ءِ توکا فیمیل ءَ خاص کر تئی خیال ءَ چونیں مشکلات استاں، تو وت چے فیس کتا؟ جی۔ انت کہ ننا بندات دا لگک کہ کورٹ کچہری تے نیاڑی تا ہننگ نا ضرورت افک۔ اور اوفتے کس سپورٹ کپک، کس موٹیویٹ کپک تا، بجائے موٹیویٹ کننگ اوفتے ڈی موٹیویٹ کیرہ بندغ آک۔ دافتے اور اگر دا ہمون اسکان او بریرہ عدالت اسکان، لیکن ولدا ہم اوفتے کہ ارے نے کس کیس تفک۔ اگر ارا مسہ کیس ملافتا تو اوفتے فیملی کیس ملیکک۔ کس اوفتے بھلا کیس ءِ تفک کہ دا نیاڑی دادے چہ کننگ کیر کپس۔ اخس کہ کرمنل یا سول کیس مریک، او کہ نے زیادہ تر میل تے تیرہ، فیمیل تے بھاز کم دنو کیس مریک، فیمیل تے زیادہ تر فیمیل کیس ہی ملیکک۔ جی، ہمے وڑا گپ مجلس بوگا ایں، ما گیشیں گپ جنیں، وتی مہماناں سوال ہم کنیں تو جی، شرپداریں اشکنوکاں، مشکلات منگو ہر شعبہ ءِ توکا بی، ہر نیمگا بی، بلے اے نیمگا کار کنگ ءِ ضرورت است ایں۔ تو غزالہ، تو چی سرپد بے کہ تئی، شما کجام چیمبر ءَ کار کنگا ئے؟ تو الماس، او من کلن تئی ناکو ایں، تئی چیمبر ایں۔ جی، جی، ہاں۔ او آ وھد چونیں ماحول اے، چچو گھنٹہ شما نندگ کپی تاکہ مئے ایدگہ جنک کہ شعبہ آہگ لوٹاں، او پریکٹس ءِ ٹائم چون، چے حساب ایں، صبح روے ہائی کورٹ ءَ، سیشن کورٹ ءَ، چے معاملات وتی ایکٹیویٹیز آنی بابت ءَ گپ جن۔ جی۔ جی سر، صبح کہ ما وقتی کہ 7 بجے ما تیار بیں، کائیں کورٹ کچہری نیمگ ءَ، اور ادا کہ است کہ ما 9 بجے کیسز اسٹارٹ بیں تو 2 بجے تک ہم چلاں۔ پدا واپس کہ ہمے است کہ 4 بجے تا 5 یا 6، ہر چی کہ ہمے کیسز پہ ڈیپینڈ کن کہ چون، مطلب، اے فیکٹس اینڈ فگر کشگی، چنکا اے تا ایگزامینیشن امر کنگی، تا آرگومنٹس امر پٹگی۔ تو ما کچہری چیمبر وتی راؤنڈ اور چیمبر است کہ منی جندے ناکو حاجی خالد کبدانی چیمبر انت۔ اور من و الماس ہر دو کہ ہمودا کارا ایں گمائی گونا۔ اور صحیح ماحول، باز انوائرنمنٹ صحیح انت، ہمے کولیگس ہم است کہ باز، مطلب، جوان سپورٹیو، کوآپریٹ کنگ ما۔ ہر جاگہ کہ سمجھ میں یہ انہاں ہیلپ گرن ہم ما شاون ہیلپ ہم زورت کرت کناں۔ جی، شرپداراں، لازم مدد کمک ءِ ضرورت بی، سینئر وکیلانی کرا کار بوگا ایں، تو اے بابت ءَ الما ما گیشیں جست پرس کنیں مہماناں۔ تو اے حوالہ ما گپ ءَ اتیں کہ مطلب مشکلات باں، جنجال باں، بلے شعبانی توکا کہ دیما کاہاں تو لازم آہانی ہما کہ گیش و گیواری بی جیڑہانی، تو مردم باہمت بی، باحوصلہ بی، تو بازیں معاملاتے، بازیں جیڑے دیما کیت۔ تو اے بابت ءَ ما گیشیں گپ جنیں کہ بلے چونیں مواقع استیں جنکانی واسطہ۔ الماس گوں تو ایں کہ فیمیل وکیلانی حوالہ ءَ شما اتکگے، شما سینئر وکیلانی کرا ئے، تو چے سرپد بے کہ چونیں مواقع آں ترقی کنگ ءِ واسطہ یا دیما وتی پروفیشنل منارینگ ءِ واسطہ، چی حوالہ؟ کل لگے کہ فیمیل تے the field T ہچو کس اف، اوفتے موقع ملپک، لیکن کنا جہاں تک خیال ہے کہ وکالت اٹ داخس ریسپیکٹ فیمیل لائر تے ملک، شاید ہی کہ پین فیلڈ اس ٹی ملیکک۔ داڑے ہر گڑا، انت گڑاس کہ بریکک، ٹریننگ اس کل مس فیمیل تے موقع ایترہ۔ کیس مرے چاہے انت، اور داخس کہ ریسپیکٹ ننا میل لائر فیمیل لائر تے کیرہ، کنا اف خیال کہ پین فیلڈ اس ٹی اسہ فیمیل اسے داخہ ریسپیکٹ ملیکک۔ دا ہیت غلط ءِ کہ بندغ آک پارہ کہ the field T نیاڑی تے بننگ نا ضرورت اف، دادے، دادے، لیکن دنکہ میل ءِ کرے، انداخس فیمیل ءِ مکرے۔ ہر جاگہ، صرف ای لا نا پاپرہ، ہر جاگہ۔ اور داڑے بھاز اپرچونٹی ملک فیمیل تے۔ باز جوان۔ جی شرپداراں، مجلس ءِ دگہ بہرے پدا۔